اچھا شوق ہے اونٹ پالنا وی۔ کہ اتھے منجی ڈڑی ہوئے جناب، ایہہ جی جگہ وچ تے چاہ بننی ہوئے۔ بسم اللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ سب توں پہلے دیکھنے آلے ساریاں دوستاں بھیناں بھراواں کی ماڑی طرفوں السلام علیکم۔ امید کرساں جی دیکھنے آلے سارے دوست بھین بھرا ٹھیک ٹھاک ہوسو، اللہ تعالیٰ نے حفظ و امان وچ ہوسو۔ موجود ہاں جی اپنے چھترو جناب گالے چ موجود ہاں۔ تے ماشاءاللہ اتھے بڑا پیارا جناب ڈیرہ آ، ساڑے اک بھائی ہے، بھٹی ثاقب صاحب جی، انہاں نے اتھے ڈیرہ ہے۔ ماشاءاللہ جتھے آئے ہاں، اتھے انہاں اونٹ وی آندا جی جناب، نیو انٹری ہوئی ہے چھترو چ۔ تے اساں تساں کی انہاں نے تھوڑا جی اس ڈیرے نی ویڈیو وی دساں۔ تے ماشاءاللہ جیہڑا پیارا جانور انہاں آندا، اس نا تساں کی ویو کراساں۔ تے امید کرساں انشاءاللہ تساں کی پسند ایسی۔ باقی جلنے آں جناب اندر اور بقیہ ویڈیو تساں کی دسنے آں۔ جناب اے اساں اج گالے وچ موجود ہاں۔ تے اتھے جناب بھٹی ثاقب صاحب انہاں نا ڈیرہ آ۔ تے اے تساں کی اے جناب ویڈیو بنائی تے دساں۔ ہن جلنے آں جناب اندر تے بقیہ وی تساں کی مناظر دسنے آں۔ جناب انہاں نی کوٹھی ہے، بڑی سوہنی اور بڑی پیاری، اور باہر ہے جناب انہاں بڑا پیارا جانور آندا۔ تے اس نی ویڈیو تساں کی بنائی تے دسنے آں جناب۔ ہن جلنے آں اوپر۔ اے تک جناب تکو بھائی ثاقب صاحب اونٹ آپو پکڑیا وا۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ زبردست، زبردست۔ جی ماشاءاللہ، اے جناب 2 سال نا آ۔ تے جناب اے دسنے کہ اساں تقریباً 4 لکھ روپے نا آندا۔ اے نیو انٹری ہوئی جناب ساڑے چھترو چ اتھے۔ تے ماشاءاللہ اساں دعا گو آں کہ اللہ پاک نی ذات انہاں کی نصیب کرے۔ اک بڑا اچھا شوق ہے اونٹ پالنا وی، بڑا پیارا اور بڑا اچھا شوق ہے جناب۔ اساں دعا گو آں کہ اللہ پاک نی ذات انہاں کی اے مبارک کرے۔ تے اساں بس انہاں نے ڈیرے پر اتھے موجود ساں۔ تے اج اپنے تکنے آلیاں کی کوئی تھوڑی جی ویڈیو اساں اتھے گالے تو دسنے آں پئے۔ انہاں نے ڈیرے پروں جناب، بھٹی ثاقب صاحب جیہڑے صاحبزادے جناب گلزار بھٹی صاحب نے۔ تے اساں انہاں نے اتھے ڈیرے پر موجود ہاں جناب اج۔ تے باقی جناب تساں کی ہور وی تھوڑا جیا ویو کرانے آں۔ اے انہاں جناب کتا رکھیا وا۔ جناب تکو نا بھائی ثاقب صاحب نے شوق جناب، اللہ پاک نی ذات انہاں کی اے شوق نصیب کرے۔ اس تو بعد جناب اے تکو نا چھپر بنتا وا۔ تے اے دسنے کہ اساں کچھ ٹائم اس کی اتھے وی بننے آں، تے رات نے ٹائم اساں اس کی بن کنی جانے آں۔ اتھے جگہ انہاں بنائی وی نیچے سلے، اتھے ہی بننے۔ تے باقی اے چھپر تکو جی پرانا اک ماحول اتھے اولڈ، جس طریقے نال پہلے چھپر بنتے وی ہونے سے، اس طریقے نال چھپر بنتا وا۔ تے ہن ذرا اساں اس نے نیچے جلے آں۔ اے تکو نا جناب، اتھے منجی ڈڑی ہوئے جناب، ایہہ جی جگہ وچ تے چاہ بننی ہوئے تے اک الگ ہی مزہ اور ماحول ہے جناب۔ بارش لگی ہوئے نکی جی، تھوڑی تھوڑی بارش لگی ہوئے، چاہ بننی ہوئے، منجی ڈڑی ہوئے تے اک بڑا اچھا اور بڑا پیارا جناب منظر اور ماحول ہوئی جانا ایہہ جی جگہ وچ۔ اس تو بعد جناب انہاں چھوٹا جیا گارڈن وی بنایا وا، تے اس نی وی تساں کی ویڈیو دسنے آں تھوڑی۔ اتھوں جناب اے چیک کری گھنو۔ جی، اے دا اونٹ بھائی ثاقب صاحب آپو لپڑیا وا۔ اس جناب ثاقب بھٹی صاحب، تے ماشاءاللہ بڑا سوہنا، بڑا پیارا اونٹ انہاں آندا جی، دسنے اساں 4 لکھ نا اے اونٹ آندا۔ تے اے تقریباً اس نی عمر جیڑی ہے، او تساں اگے دسیا کہ دسنے کہ اس نی عمر 2 سال ہے اور 4 لکھ نا انہاں آندا۔ تو بڑا اچھا اور بڑا پیارا شوق ہے جناب۔ اساں دعا گو آں کہ اللہ تعالیٰ نی ذات انہاں کی اے شوق مبارک کرے۔ تے باقی جناب، امید کرساں اج نی ویڈیو تساں کی پسند آئی ہوسی ہے۔ اگر پسند آئی ہے، ساڑے چینل کی سبسکرائب، لائک اور شیئر ضرور کرسو۔ انشاءاللہ اساں اک نئی ویڈیو نال ملساں۔ اپنے میزبان نعمان شوکت کی دیو اجازت۔ اللہ حافظ۔